السلام عليكم. بونجور تو الموند. اليوم بغيت نقدم لكم واحد فكرة زوينة، فكرة اللي اكيد غتعجبكم. فكرة ديال خنيشات اولا دي بتي بو عامرين بواحد الخليط اللي غادي تكتشفوه معايا دابا شويه. دونك idée ou astuce de sachets ou des petits pots remplis d'un mélange que vous allez découvrir avec moi tout de suite. الوغ الفكره كيف كتلاحظوا هي هاد الخنيشات هادو اولا بحال هاد القريعات هادو معمرين بواحد الخليط. دونك l'idée ce sont ces sachets comme vous l'avez remarqué ou ces pots ou ces flacons remplis d'un mélange. Alors c'est quoi ce mélange? Le mélange c'est en fait un mélange à recette. الخليط هو خليط ديال شي وصفه. كيف كتلاحظوا انا عندي هنا الدقيق، السكر الاشقر، رقائق الشوفان، عندي حبيبات الشوكولا، عندي الحلويات بالالوان يعني. وتقدروا تحتاجوا مثلا الفواكه الجافه، شويه اللوز، الكركاع، التمر، الشريحه اللي عزيز عليكم وعلى حسب الوصفه اللي بغيتو نتوما تقاسموها اولا تهديوها. Donc vous l'avez remarqué ici, j'ai de la farine, j'ai du sucre cassonade, j'ai des flocons d'avoine, des pépites de chocolat, des bonbons de toutes les couleurs. Je pourrais avoir besoin également de fruits secs, par exemple de dattes, de figues sèches, de beaucoup de choses. Donc en fait, ce qui vous passe par la tête et tout dépend de la recette que vous allez choisir. Alors le principe c'est quoi? Vous prenez une recette qui est pour vous une recette fétiche, que vous adorez, que vous aimez, qui est réussie, que vous voulez partager ou que vous voulez utiliser un de ces jours ou en profiter. Vous notez les ingrédients secs et vous les mettez de côté, vous les pesez, vous les mettez de côté. كتاخذوا الوصفه اللي عزيزه عليكم، اللي بغيتوا تهديوها او بغيتوا تقاسموها مع شي حد اولا بغيتوا تصاوبوها شي نهار وبغيتوا توجدوها، كتشدوها كتاخذوا النواشف اللي فيها، يعني ماشي الحوايج السوائل، النواشف اللي فيها كتاخذوهم كتوزنوهم وكتخليوهم على جنب. Dans ce cas, vous prenez soit des sachets comme ça، كتاخذوا يا اما ساشيات ديال البلاستيك بحال هكا اولا قريعات ou des bocaux comme ça et vous les remplissez par les ingrédients secs وكتعمروهم بالنواشف اللي عندكم اللي كيدخلوا في هذه الوصفه ديالكم. مثلا هنا عندي الدقيق، عندي السكر البني، عندي هنا رقائق الشوفان، لي بيبي شوكولا وكاين حوايج اخرين. Donc comme vous l'avez remarqué, les ingrédients secs on les mélange pas en fait, on les remplit une par une comme ça fera très joli, ça fera une belle présentation et on les remplit. À la fin, on décore bien sûr notre pot ou notre sachet. في الاخر كنزينوا الساشيات ديالنا او القريعات اللي استعملناهم بالطريقه اللي كتعجبنا، فوالا. وكنزيدوا فيهم واحد ليتيكيت اولا واحد الوريقه كنلصقوها بحال هكا. اش كنديروا فيها داكشي اللي خاصنا نزيدوه من السوائل وطريقه الطهي ديالها، وكنديروا فيها بطبيعه الحال التسميه. مثلا هنا عندي لي ميفان، المافن. Donc voilà, moi en fin de compte qu'est-ce qu'on fait? On décore bien sûr notre pot, notre sachet à la façon qu'on veut et on n'hésite pas à y mettre un ticket dans lequel on met la recette c'est quoi. Ici j'ai des cookies et ce qu'on devrait ajouter comme ingrédient pour mélanger nos cookies. Par exemple ici je dois ajouter l'œuf, le beurre et je dois cuire 13 minutes à 180. كنديروا هاد ليتيكات ديالنا باش كتبقى هنايا. وبطبيعه الحال يعني عندكم الاختيار والخيال الواسع وتقدروا ديروا اي وصفه كتعجبكم، اي حاجه. يعني ماشي بالضروره تكتفيوا بهذا الشيء اللي درت انايا. يعني مثلا تقدروا تستعملوا وصفات ديال البراوني، تقدروا تستعملوا وصفات ديال الكوكي، ديال المافن، ديال هذوك الكويرات طاقيه مثلا، يعني مجموعه من الفواكه الجافه
وكلها كتجمعوها كتخلطوها كديروها في واحد الاناء اولا قريعه صغيره اولا تقدروا تهديوها. Donc en fait, pour les recettes, vous pouvez adapter l'idée à beaucoup de types de recettes ou autre chose. Vous pouvez en fait offrir des recettes à cookies, des recettes à muffins, des recettes à brownies, des recettes à boules énergétiques. En fait, ce qui vous passe par la tête, même des recettes pour cake, حتى وصفات ديال الكيك، يعني الكيك العادي اللي تقدروا تستعملوه يوميا تقدروا تصاوبوه بحال هكا. الفكرة شنو هي؟ Alors l'idée c'est quoi? C'est que ces pots, vous pouvez bien sûr les offrir à des gens que vous aimez. هاد القريعات تقدروا تهديوهم للناس اللي عزاز عليكم. يعني كيبقاو هديه زوينه وكتبارطاجيو معاهم وتقاسموا معاهم شي وصفه اللي عزيزه عليكم. Donc c'est un beau cadeau et en plus ça fait un partage de recettes que vous aimez ou que vous appréciez avec les gens que vous appréciez. كيف ما هاد الحويجات توجدوهم لراسكم. Alors comme quoi vous pouvez aussi également préparer ces sachets ou ces bocaux chez vous à la maison pour les utiliser plus tard. C'est-à-dire, je prends un après-midi, je prends 1h30 ou 2 heures, je prépare mes recettes, je fais mes sachets ou mes bocaux et je les prépare. Ainsi, je prépare peut-être un goûter de 2 semaines, de 3 semaines, de 1 mois. Et de toutes les façons, ces bocaux, ces sachets, ils peuvent être gardés jusqu'à 3 mois. Donc, j'ai déjà fait le test, il n'y a pas de souci. Un jour où vous avez la flemme, vous n'avez pas envie de peser ou vous n'avez pas le temps ou tout simplement, c'est pour un gain de temps, pour que ça soit plus agréable à faire. Et peut-être aussi que vos enfants, votre mari jouera le jeu, ils vont trouver les ingrédients prêts. Donc, vous pouvez faire ceci, c'est très pratique. دونك الفكره شنو هي؟ انكم توجدوا هادشي حتى ليكم للدار، ماشي بالضروره الناس اولا غتهديوهم، تقدروا تصاوبوهم وتوجدوهم وحتى تاخذوا واحد النهار واحد العشيه واحد الساعه ولا ساعتين توجدوا الوصفات اللي بغيتوا توجدوهم وتحطوا الساشيات والقريعات اللي عندكم. اي قريعه تقدروا تحطوا فيها المكونات او المقادير ديالكم وتصاوبوهم. كيجيو زوينين كيف كتلاحظوا المنظر ديالهم رائع. هانتوما كيف كتلاحظوا الطبقات ياك، وكديروا لهم التيكي ديالكم يعني على حسب الوصفه اللي نتوما بغيتوها. واي واحد يعني ماشي بالضروره نتوما، يقدر وليداتكم، يقدر الزوج ديالكم، يقدر يجي يلقاها يصاوبها، كتجيه سهله خفيفه ظريفه، يعني ما تحتاجش شي حاجه. ولا لاحظتوا بالنسبه مثلا الوصفات ديال المافن انا تنزيد فيهم حتى الكويرطات. دونك سي فوز افي ريماركي بور لي ريسيت ا ميفان j'ajoute même les caissettes. Pour la recette à boule énergétique également, j'ajoute des petites caissettes. بالنسبه لهذوك الكويرات الطاقيه حتى هما تنزيد لهم دوك الكويرطات صغيورين في وسط الساشي ديالهم باش يعني كلشي كيكون موجود. ما تحتاجش تفكير بزاف، ما تحتاجش نقلب بزاف، ما تحتاجش نضيع الوقت بزاف، وتيجوني ساهلين وما تنعكزش عليهم. هذه هي الفكره، يعني ماشي غير هديه، ايضا حتى للدار. وكيف ما قلت لكم يعني تقدروا تصاوبوا وتوجدوا مثلا حتى ليكم لراسكم، توجدوا الكوتي او لا توجدوهم وتخليهم عندكم محطوطين في الدار وقتاش ما احتاجيتوهم، وما تخافوش منهم لان درت التجربه. هاد الساشيات كيقدروا يبقاو لكم حتى ل3 اشهر، شهرين ونص، 3 اشهر ما تيضيعوش. يعني توجدوهم على اتساع، وكل مره كتعجبكم شي وصفه كتجبدوها وكتديروها في النهار اللي كتكونوا عيانين، ما عندكم خاطر ديروا حتى شي حاجه وتنوضوا توزنوا داكشي، تلقاوهم موجودين ومحطوطين حداكم، غير تشدوا تتكبوا، كتزيدوا عليهم مثلا البيض والحليب اولا الحليب والزبده اولا يعني المقادير السائله خفيفه ظريفه صافي، وكتصاوبوهم وكيجيوكم ساهلين ماهلين. كيف قلت لكم كيف كتلاحظوا. Alors comme vous l'avez remarqué ici, ces pots, je les avais achetés au départ pour y mettre des petits fours ou des petits biscuits. Je les pose sur mon plan de travail pour les enfants. Plus tard, j'ai préféré en mettre ces préparations pour qu'elles me soient utiles à moi, aux enfants et au mari bien sûr s'ils veulent les utiliser un jour, et même pour moi. Ainsi ça me facilite la tâche, que des fois j'ai la flemme, donc j'arrive, tout est pesé, tout est prêt, il suffit que j'ajoute ce que j'ai écrit ici. Là ce sont des cookies aux noisettes et chocolat. Donc voilà, j'ajoute les 110 g de beurre salé, l'œuf, et je prépare mes cookies. Je les cuis à 10 minutes à 170. Ici, par exemple, j'ai une préparation pour muffin aussi.
Donc, j'ajoute l'œuf, le beurre, le lait et puis je mets dans mes caissettes. L'astuce, c'est que je mets aussi mes caissettes à l'intérieur. الوغ كيف كتلاحظوا كيف قلت لكم الفكره مثلا انا هاد القريعات هادو في الاول كنت خديتهم كندير فيهم شويه ديال لي بسكوي صغار كندير فيهم شويه ديال الحلويات صغار لي بتي غاتو كنحطهم فوق البلان طرافاي فوق البوطاجي اللي عندي في الكوزينه يعني الوليدات هكا يقدروا يلقاوهم ولكن في الاخر هاد الفكره جات زوينه يعني كنوجد فيهم بريباراسيون مثلا ديال الكوكيز ديال لي الميوفان ديال البراوني وقتاش ما بعض المرات كيجي الواحد كيكون عيان ما فيه ما يزيد يجبد ويوزن ويقطع ويقاد كتلقاي كتجيك يعني كتسهلي على راساتك هاد العمليه كتاخدي هاد الخليط يعني كتخويه كتزيدي فيه غير داكشي وكندير لهم انا ليتيكيت يعني كندير لهم هاد ليتيكيت كنزيد فيهم شنو خاصني نزيد فيهم صافي وداك الساعات كتجيني ساهله العمليه وكنعرف يعني اش من وصفه انا استعملت ولا اش من وصفه انا درت هذه هي الفكره وبالنسبه وتقدروا كما قلت لكم حتى بحال هكا تهديوهم الناس اللي عزاز عليكم دونك كوم جو لي دي vous pouvez également les offrir à des gens que vous aimez voilà donc vous les décorez joliment qu'ils soient joliment décorés avec l'étiquette etc ça fait un joli petit cadeau ou souvenir et en bocaux c'est encore mieux voilà avec l'étiquette au-dessus et c'est très joli à voir وإلا بغيتو تهديوهم كيف ما قلت لكم يعني طريقه زوينه وسهله تقدروا تعطوهم تقدموهم كهديه تحاولوا تزيدوا لهم ديكورات تحاولوا تزيدوا لهم حويجات وكيجيو شي حاجه راقيه وزوينه وهذه هي الفكره اللي بغيت نتقاسم معكم اليوم نتمنى ان الفكره نالت الاعجاب ديالكم وانكم ما تردوش ديروها لانها زوينه وجديده ومختلفه مغيره وغتغير لكم اليوميات ديالكم ما بقى لي غنقول لكم بقاو معايا باش تشوفوا هذا المقطع هذا اللي غنعمر فيه معكم واحد البو اولا واحد القريعه من بريباراسيون ديال الكوكيز ونتمنى انها تنال الاعجاب ديالكم وبقى لي غنقول لكم ما تنساونيش بلايكاتكم تعاليقكم. Alors j'espère que l'idée ou l'astuce vous a plu. J'espère que vous n'allez pas hésiter à tester ou à en faire pareil. Sinon, je vous laisse maintenant avec une petite vidéo. Vous m'accompagnerez en train de remplir un pot d'une préparation en cookies. Si bien sûr l'idée vous a plu, si l'astuce vous a plu, n'hésitez pas à me laisser un commentaire, n'hésitez pas à me laisser un like. Et d'ici là, je vous dis à très bientôt. الوغ بالنسبه للحيله او الفكره ديال اليوم اللي غنحتاج فيها هاد القريعه الزاج بالنسبه للحيله ديال اليوم غنحتاج هاد القريعه الزاج بطبيعه الحال تقدروا تستعملوا اي قرعه عندكم اولا اكياس وبلاستيكيه اللي يقدروا يكونوا غذائيه هما تقدروا تستعملوهم غنوريكم من بعد افكار وحدين اخرين. Alors pour aujourd'hui, pour l'idée ou l'astuce d'aujourd'hui ou la recette d'aujourd'hui, alors j'aurai besoin d'un pot en verre comme celui-là. Bien sûr, vous pouvez utiliser n'importe quel pot dont vous disposez et vous pouvez même utiliser des sachets en plastique. Je vais vous montrer plus tard comment ils sont. Et pour la recette que je vais partager avec vous aujourd'hui, j'aurai besoin de quoi mettre dans ce pot. بالنسبه للوصفه اللي غنتقاسم معكم اليوم غنحتاج فيها الخليط اللي غادي نعمرو في هاد القريعه هادي. بالنسبه للخليط هذا غنحتاج فيه الدقيق السكر البني او الاشقر رقائق الشوفان وحبيبات الشوكولا غنحتاج قبيصه صغيره الملحه غنحتاج خميره الحلويات والفانيلا كتبقى اختياريه بغيتو ديروها دابا بغيتو تخليوها حتى الاخر. Alors pour ce dont j'ai besoin aujourd'hui, je vais avoir besoin de farine, de sucre roux, flocons d'avoine, pépites de chocolat, une pincée de sel. Je vais avoir besoin également d'un sachet de levure chimique et de vanille. Vanille, elle reste facultative. Vous pouvez l'insérer dès le départ dans votre mélange, sinon la laisser jusqu'à la fin. أول حاجة غنبدا بها غنوزن الدقيق ديالي غنوزن الدقيق انا بغيت الدقيق هو اللي يكون لتحت يعني غيكون لا باز ديال هاد القريعه هادي. Donc première des choses, je vais peser la farine parce qu'en fait, je voudrais que la farine soit tout en bas de mon pot. غادي نوزن الدقيق غادي نوزن 250 غرام هي اللي غنحتاج في الوصفه ديالي. Donc je vais peser 250 grammes
de farine. C'est dont j'aurai besoin pour ma recette en fait. Je vais vous montrer ça de plus près. Voilà. Donc, je vais peser mes 250 grammes. J'essaie de faire doucement pour ne pas en mettre partout la farine. كنحاول نديرها بشي شويه باش ما نعمرش دقيق كل بلاصه. انا عندي 250 غرام ديال الدقيق. فوالا جي مي 250 غرام دو فارين. جو لا راجوتي اون بانسيت سيل. غادي نضيف لهم رشيشه د الملحه، مي رشيشه خفيفه فقط. دونك جو بروندر مون بو. غناخذ القريعه ديالي. فوالا غادي نبدا نعمر الدقيق ديالي لتحت. Donc je vais remplir la base de mon pot avec la farine. Dans ce qui reste, je peux mélanger la levure directement et la mettre dans mon pot. Sinon, je peux très bien terminer la farine et ensuite déposer ma levure tout au-dessus. إلا بقى ليا شويه دقيق نقدر في هذا الدقيق هذا نخلط داك خميره الحلويات، او لا حتى ندير الدقيق ديالي كله عاد نحطها هي من الفوق. غادي نضيف انايا الخميره خليتها حتى الاخر. دونك جو اجوتي ما لوفور جي ليسي jusqu'à la fin. Je vais essayer de l'étaler. Voilà. غندير فوق منها السكر البني. Donc maintenant je vais peser le sucre roux ou le sucre cassonade. غادي نوزن هنايا 100 غرام ديال السكر الاشقر او البني. Donc maintenant je vais peser 100 grammes de sucre roux ou de sucre cassonade. J'ai mes 100 grammes. عندي دابا وعبرت 100 غرام. غنحاول نديرها فوق من الدقيق وخميره الحلويات من الفوق، وبطبيعه الحال غنحاول باش تبان يعني في الجناب. نبدا بالجناب نعمرهم. Donc voilà, je vais mettre mon sucre roux au-dessus de ma farine et je vais commencer par les côtés. Je vais remplir d'abord les côtés, ensuite en mettre au milieu. علاش نبداو بالجناب؟ باش تبان داك الفرق ديال العناصر اولا ديال المكونات من برا. دونك فوالا. دابا غادي نزيد 50 غرام ديال رقائق الشوفان. Maintenant, je vais peser 50 grammes de flocons d'avoine. Je vais enlever quand même un tout petit peu. ونفس الشيء. Alors même chose, je vais étaler sur les côtés et ensuite au milieu. Alors نفس الشيء غادي نبدا بالجناب باش يبانوا الطبقات ديال جميع العناصر اللي استعملت. غادي نبدا هكذا من الجناب. راه العمليه راه ما تاخذ لكمش وقت كتير، يعني باش تصاوبوهم راه سهل. غير حيت دابا انا يعني كنصور وفي نفس الوقت كنشرح، ديك هي غيبان لكم انها طويله. فوالا. Et en fin de compte, je vais ajouter bien sûr les pépites de chocolat. وفي الاخير بطبيعه الحال غادي نضيف رقائق
اولا حبيبات الشوكولا. انا في هذه الوصفه غنستعمل 100 غرام، تقدروا تزيدوا اكثر الا بغيتوا. دونك moi je vais utiliser ici 100 grammes. Vous pouvez ajouter un peu plus si vous voulez. وكتبقى الشوكولا اولا رقائق اولا حبيبات الشوكولا هي اخر حاجه غنضيفها لهاد القريعه ديالي. دونك alors pour les pépites c'est la dernière chose que je vais ajouter dans mon pot. وكيف قلت لكم دائما دقائق دائما تنبداو من الجناب عاد تنعمروا الوسط. alors toujours on commence par mettre ou remplir les côtés et ensuite on met au milieu. انا بطبيعه الحال انا عارفه القياس، يعني هاد القريعه اللي هزيتها دائما يعني غتهزوا قريعه اللي غتكون تجيكم قد داكشي اللي بغيتو. Voilà, donc vous choisissez toujours des flocons ou des pots qui puissent contenir tous les éléments que vous avez choisis. ها هو الشكل النهائي ديال القريعه ديالي. كيف كتلاحظوا ها هما الطبقات كيبانوا لكم: الدقيق، السكر البني، رقائق الشوفان وحبيبات الشوكولا. غنضيف لها واحد التزيينات الا بغيت نهديها لشي حد، ولا ندير فيها اتيكيت ونكتب فيها شنو خاصني. الا بغيت نخليها في الدار وغنجي نقلب شي نهار غنعرف شنو هادي بالضبط. هذا الخليط الا كنت وجدت بزاف ديال الانواع كنعرف هذا الخليط شنو هو وشنو خاصني مازال نزيد له وصافي. وهذه هي الفكره اللي بغيت نتقاسم معكم اليوم.